چالاڪ پهريان چئجي، انصاف بعد ۾ چئجي. تون پرواهه نه ڪر، قانون جا هٿ وڏا آهن. راڻا خان ڪاڏي به نه ويندو، ايترو چئو. انصاف ٿيندو. تون پرواهه نه ڪر، قانون جا هٿ وڏا آهن، توسان انصاف ٿيندو. راڻا خان ڪاڏي به نه ويندو، انصاف واري چئو. تون پرواهه نه ڪر، قانون جا هٿ وڏا آهن، راڻا خان ڪاڏي به نه ويندو. تون پرواهه نه ڪر، قانون جا هٿ وڏا آهن، اهو راڻا خان ڪاڏي ويندو. توسان انصاف ٿيندو، پوء اهو چئجو. ٺيڪ آ. قانون اڄ تائين ڪنهن غريب کي انصاف ڏنو آهي؟ قانون جڏهن ڪنهن مظلوم جي پاسي پوء چئي وڃو، توسان انصاف ضرور ٿيندو، اهو چئجو. هٿ رکو ڪلهي تي. توسان انصاف ضرور ٿيندو. ديدي، هنن سان انصاف ضرور ٿيندو، انصاف ضرور ٿيندو، اهو چئو خالي. انصاف ضرور ٿيندو. انصاف، انصاف، انصاف. اڄ ڏينهن تائين تنهنجو قانون ڪنهن مظلوم کي انصاف ڏنو آهي؟ جيڪڏهن انصاف ته پوء موٽائي ڏي هنن کي حياتيون، موٽائي ڏي. هن مظلومن جي مائن جون جهوليون خاليون ٿي ويون. جڏهن به تو جهڙا آفيسر، بالا آفيسر ڪنهن حد ۾ ايندا آهن، خود ڏوهه ڪرائي پوء چوندا آهن ته توهان سان انصاف ضرور ٿيندو صاحب، انصاف ضرور ٿيندو. نه، ڪر انصاف، ڪر انصاف، ڪر. موٽائي ڏي هنن کي حياتيون، موٽائي ڏي. جيڪڏهن شير ڪوئي شير دل ڪوئي آواز اٿاريو آهي ته شير دل مجرم آهي. جيڪڏهن شير دل مجرم آهي ته پوء هنن کي حياتي موٽائي ڏي، موٽائي ڏي، موٽائي ڏي. هاڻي تو جو قانون انصاف اهو ڏنو، شير دل جو رستو روڪي مجرمن کي آزادي تان چئي ڪونه ٿو ڏاڍي ڏک جي ڳالهه آهي. خاموش بابا، چپ ڪيو. ها، چورائي چورائي. منهنجو تو سان واعدو آهي شير دل، راڻا خان کي ڦاسي جي ڦندي تي ضرور پهچائيندس. چپ. منهنجو تو سان واعدو آهي شير دل، راڻا خان کي ڦاسي جي ڦندي تي ضرور پهچائيندس. هتي هجو صاحب، هتي هجي. هاڻي هتي چيان، هي لاش کڻايو، پوسٽ مارٽم جي لاء لاش کڻايو. هن هتي چيو. يار، هتان به ڀڄي ٿي سگهي، هي سپاهي گري ڇو ٿو بيهي؟ هي لاش کڻ. هيڏي هنن کي چوندي نه بابا، هٿ لاهي پوء چوندي. ها، چئو. هي لاش. هٿ منهنجا ڀاء پوئتي ڪر نه. هيڏي. هو هٿ بابا. اڇا. هو لاهي نه منهنجا ڀاء. هاڻي لاهي بيهان نه. ڪيو سان هڪ ڊائلاگ هو، اچانڪ هٿ ڪاڏي ويو؟ صحيح صحيح. هي هتي هيئن هٿ ڪري، هي لاش کڻايو، پوسٽ مارٽم ٿيندو. هي لاش کڻايو، پوسٽ مارٽم ٿيندو. اٿو.